እንበል ኖላዊሆም ለእስራኤል አጥን አታአብኪሩ ቤት ተቀሚጥ ካትነብር አስተምር ስምዓና ንሱ አብዛ ዓለም ዚ ተራእየ ዘይነብር ላዕለ ኪሩቤል አስተርአየ ክብል ከሎ ተራእየ ብመን ካብ ቅድስት ድንግል ማርያም ተወሊዱ ስጋ ለቢሱ ኣብ ማእከልና ኮይኑ ኣነ ጓሳኤ ኢሉና ኣነ ጓሳኤ ስለዚ እቲ ኣብ ኪሩቤል ዝነብር ዝረአየሉ ወይ ከዓ ዝተራእየሉ ወርሓት ስለ ዝኾነ ክርአኸን ምንታይ እዩ ንዓና ንኽዋስ ንጉስነት እዩ እሞ ስማዕ ኢልና ጸሊና ብጀካ እዚ ቅዱስ ዳዊት ተዛረበውና እግዚአብሔር ጓሳየ እዩ ዝወለኒ የብለ ኢሉ ኣብ መዝሙር ዕዝራ እግዚአብሔር ጓሳየ እዩ ዝወለኒ የብለ ኢሉ ንሱ ኣብ ልሙዕ ሸኻ የውዕለኒ ኣብ ዝዓርፈሉ ማይ መርሓኒ ንሱ ሓድሽ ሓየ ይበኒ ክፉእ ኣይፈርህን እየ ስለምንታይ ክፉእ ደይፈርህ እግዚአብሔር ጓሰቱ ስለ ዝኾነ ብረባረባ ድነሞት እኳ እንተኸድኩ ክፉእ ኣይፈርህን እየ በትርኻን ምርኩስካን ይሕልዋኒ ኣብ ቤት እግዚአብሔር ከዓ ንዘለኣለም ክነብር እየ ስለዚ ቅዱስ ዳዊት ብዙሕ ኣርእስቲ ይብልዒሉ እዚ እሞ እግዚአብሔር ሓላዊና እዩ ክንብል ሓላዊና ምዃኑ ክንፈልጥ ይግባእ እቲ ኣብ ኪሩቤል ዝነበረ ንዓና ንክሕሉ ኣብዚ ዓለም ተራእየ ድማ ኢሉ ቅዱስ ዳዊት እቶም መጻሕፍቲ ኩሎም ዜሮም ዜሮም ይሰማምዑ እዮም እምበኣር ኣብ ጳውሎስን አንተውጎም ብል ነይሩ ጓሳናን ጀማር እምነትናን እናበለ ዛረብ ነይሩ ዝኾነ ኮይኑ ናይ ዮሐንስ ወንጌል ክንርኢና ዮሐንስ ወንጌል ምዕራፍ 10 ካብ ፍቕዲ 1 ብምሳሌ ጀሚሩ ክርስቶስ ብዘይ ምሳሌ ኣይተዛረበን ጎይታ ኢየሱስ እቲ ናብ ደንበ ኣባጊዕ ብኻልእ ገጽ ዝኣቱ ብኻልእ ወገን ዝሓኩር ንሱ ሰራቕን ጉሒላን እዩ ኢሉ ምሳሌ ብዛዕባ ጓሳ ኣባጊዕን ብዛዕባ እቶም ኣባጊዕ ዝሰርቁ ተዛሪቡ ኣባጊዕ ዝሰርቁ ኣብዚ ግዜና ያለው እዮም መጀመር ዝኸድጋ ንብሎ ኣባጊዕ ዝተባሃልና ንሕና ኢና ምእመናና ክርስቶስ በጊዕ ክርስቶስ እኳ ንባዕሉ በጊዕ ተባሂሉ ነዋ በጉለ እግዚኣብሔር ኣታሕቲያ ተለሚሉ ዮሃንስ ገንሸን ፋሲካና እዩ ንሕና ከዓ ኣባጊዑ ንሕና ከዓ ህዝቡ ንሕና ከዓ ሓለዉ ንሕና ከዓ ኣመንቱ ንሕና ከዓ ሰዓብቱ ስለ ዝኾንና ብኻልእ ገጽ መፅእ ኣለልይዎ ንሱ ሰራቕን ጉሒላን እዩ ምክንያቱ ሓቂ ተተልዎ እቲ ኣብ ደገ ማእተወ እቲ ዓፃው ድማ ንኸፈተሉ ነይሩ ንሱ ግን ከምቲ ሰራቂ ንገዛ ሰልሲሉ ኣፀሚዩ ኣትዩ ሰሪቑ ንብረት ዝኸይድ ንሱ እውን ምእመናን ንክሰርቕ በቲ ኣብ ደገ ዘይኮነ ብኻልእ ገጽ መፅኡ ይመስል ዝእብል ኣብ ደገ ክበሃል ከሎ ናይ እግዚአብሔር ኣብ ደገ ቤተ ክርስቲያን እዩ ኣብዚ ቤተ ክርስቲያን እዚ ተማሂሩ ነቲ ቤተ ክርስቲያን ንመፅእ ዘይምህር ንሱ ካልእ ኣብዚ ላይ ተማሃረ ተኮይኑ ምክንያቱ ሓላፍነት ኣሰኪም እዩ ጎይታ ንጓስነት ቅድም ኣነ ጓሴ ኣይሉ ዳዕር ከዓ ጓሶች ይሰሪዑልና እሞ እሱ ሰራቅን ጉሒላን እዩ ኢልዎ ኣሎ ስለዚ ኣነ ንፍርዲ እየ ዝመፅእ ኣብዚ ዓለም ዝመፅእ እየ ዘለኹ ኢሉ ንምሕረት እውን ከም ዝመፀ ድማ ነጊሩና ስለዚ ንፍርዲ ክብል ከሎ ነቲ ተመለስ ተባሂሉ ኣይምለስን ነቲ ተጓሰ ተባሂሉ ኣይጓሰን ዝበለ ንፍርዲ ነቲ ኣብቲ መጓሰ ዘሎ ግን ንምሕረት ይመፅኡ ስለዚ እቲ ኣብ ደገ ዝኣቱ ግና ንሱ ጓሳ ኣባጊዕ እዩ ንዑ ሓላብ ኣብ ደገ ይኸፍተሉ እተን ኣባጊዕ ድምፁ ይሰምዓ ነተን ኣባጊዑ ከዓ በብስመን ይፅውዐን ኣውፅኡ ከዓ ይውፍረን ስለዚ
هذا وانا سنكا فلت عيني هلوات كفلت عيني نبرت كفلت عيدلني كمتي ديابلوس نهوان إذا أطعمتي إلو نتا مرات زخونت موت تولد فرزر لعا كموك عنسو ونجيل عيدل له كريستوس سبقال له الجابير ينقرال له إلو كحدث يقول سركامو كابتن مسنت توصل من يفسر قاتي وسيد كان نخاله دمصو عيله يعني نغاسه عند دمصو له يعني دمصو وانانا نفلدينا نللدينا ازي تصغ مني وانانا مني غاسانا بيننا نغاسه ايناي منغدنا مني حبارينا ازي كنفلت كم زلنا نتغاسا لدحريو نسعد تغاسا قدمنا خيب صقم كيرخبنا عربيت كيرخبنا تغلا كيرخبنا من طال كيرخبنا قدمنا خيب تغاسا نحنا أثر بن سلبي لنكرس يتلوه الله يويا منه وانا قل أي سعبوني انتهي دا كواحد ما كابو قلبا ويتا بزمثل الأنبر بزي مثل مثالي سلزي مهم كم نايبوسي أباقي عين مالك كالكلميان يخيل كم مخا يسعبو نبتا موسي دك إسرائيل أبارنت قبسير وعسميتن حنسان عمد كدهابو خلو نزيابير قن عير السعون هم كان خان نزيابير عير السعوني هان أملاك أبراهام مردان نبان دابلو يوم زسلو يزنبرو اتمك زعتي حلو حلبو كابوم أبتم هسانات بس إذا تنتنو سات انت تقولون وعلو شي كارنتوان حمسة بيت حجي ما انت ولدات الشكا ما انت حمس ولدات حجي رقات يونس شكا يطنعيلو نسمو اللادا كترك صوم تقديدا نقرقن نبعاتها عبيدا أعقرا نسماي نتيقاتو زيابير نبعات يحبسيو ስለዚህ እግዚአብሔር ከውሽጦም ከብከብዶም መድኃኒት ከብቁለሎም ደልዩ ነገር ግን ኣብቲ ጊዜ እቲ ሓደ ካልእ መከራ ነይሩ ንሱ ከዓ እንታይ ነይሩ እተን ደቂ እስራኤል ክወልዳ ከለዋ መወለዳን ገይሮምለን ነርሳት እተን ነርሳት ሕጂ እንታይ ተባሂልወን ካብ ፈርዖን ወድን ተወሊደን ዕርስ ኣቢል ግን ክተሎ ክውለድ ከሎ ጓል እንተኮይና ግን ግደፍኣ إلو تزازي بول السنجن حيوات نيران بل جابير يعبن حجيش كم واي قبران مسيحة وليلو حجيش لم تاكو ودي قبر كشتفايدا المستنقصبا دك إسرائيل حيالاتين كمان يكونن كي نتانا وليدن ينسان حايلن مهني تاقجبن مسيحة وليلو مستول دقن أديو أبغى أعرف حاجة بنيا جن حبي كان يحب باسل زمانه كم زي قلعة حزال بمسر جيرا بلا خاسريها نو ما كم زي أتوا جيرا أبحر دربياته هارجن تاقوان فرقان كتحس أبكلا نموسي رفيباته حارسن قال نسيان وقال عنه اللي قلب لك كذا إلى العلا وسيدا ودا وخنان جزاء وسيلاتو صبوق غير علياتو موسيقى عاوق ساعة ودا إسر عمد كل طباب جبس تمهيلو ليك كوينو نقرقل كاب بخبرت مستوم آرماويان منبار بوردت مستوم هزبي منبار يحشني زبل مريتو بدحرزي الزيابير أملاح نموسيه الله عبد مو
موسى كأنا بتعدي زي قبل مصر حريق واحد إسرائيل أو قتيل حد قبس أوي بس حد إسرائيل أو خباز ثاني هو إذا قبس أو بس موت حجي نسوا بحيث عارف إسرائيل خباز ثاني منكم زعل لنا خسوا عندنا وأتا حوات نجوم صوم سلام تايت باسو تورم هي كم تتمالنا قبس أوي إذا قتل كانت كسلم إذا لي خادي خابتي كايلو زيادة سميع عيل حجي خابا هاديمو نمديان قصو كيلو أمديان مساعتوه هذا قشينيرو شو عطوه الدنورو حنت خبتنا والدو بيتيو أبو كنت قل عاولي بالهذا زين እግዚአብሔር አምላክ ጉስነት ህዝቡ ስለዝገብር ንሙሴ ጓሳን ክኸውን መራሒን ክኸውን ኣብ ደብረ ሲና ኣብታ ልምልም ትኽልያው ነገር ግን ሃልሃል ትልሓዊ ዓደለዋ እቲ ቆጽሊ ኣይጠፍእ እቲ ቆጽሊ ኣይነድድ እቲ ሓዊ ድማ ኣይጠፍእ ታይዳ እዚ ነገር እስከ ግብሪዮ ለተናባጀ ዓጪውቲ ሓደ ቦታ ቅርብ ኢሉ ተራኣዮ እግዚአብሔር አውቆ ኮይኑ ተዛሪዎ ሙሴ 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 ናይ ህዝበይ ድምፂ ሰሚዐ ኣውያቶም ፈሊጠ ሕጂ ግን ኪድ ንህዝቢ እስራኤል ኣውፃዮ ኢሉ أنا لا أتوقع كوني نزل إسرائيل كوس زغير لما ينقر عفاي كورتا إلو كلا ينقر كا من شيء مكان أبانا تولو نخطاي كله مين إلو دعان كده ملكتات كبكا يموز ملكتات كده مفرون كبرو إلو من يخو كان تولو من كبلو من كبلو እትዘሎን ዝነብርን ዝሃሎ ወይሄሉ ሕጂ እዚኣ ብዓረብ ያህዌ እያ ትብል ከምኡስ ብዕብራይስጢ ያህዌ ስለትብል ሕጂ ነዚኣ ከዓ ዞም ሰረቕቲ እምነት ይሆዋ ንሕና መሰኻኽር ይሆዋ ኢና ኢሎም እምነት ክትከውን ገይሮማ ስለዚህ ካብዚ ተመልሽ ይማዓል ህዝብ ግብጽ መሪሕዎም ኣብዚ ቅዱስ ዮሐንስ ኣብ ትርጓሚኡ እንታይ ኢሎም ገሊፆም ሞቶም ኣቦታት ናይ ሙሴ ኣባጊዕን ማለት ቅድሚአን ይኸይድ እሞ ይስዕብኦ ኢሉ እቶም ህዝቢ መሪሑ ባሕሪ ኤርትራ ተሳጊሩ ኣብ ሲና ካብ በረኻ ካብ ሰማይ منا كابتي كوحها ماي أثلفيلو ملآخنا مرحو أزغلو تمرسنا قبليو أو سيوه مو حجون مريح النك الزعبير كاب كدمات شيزيو شيء منيرو سلذي ክርስቶስ ከዓ ኣነ ጓሳኤ እሞ እቲ በስ በዓይ ዝኣቱ ከዓ መጓሰይ ክረክብ እዩ ኣነ ሕያዋይ ጓሳኤ ህይወተይ ከዓ በጃባጊዐይ ዝሕልፍ እየ እሞ ኣነ ሕያዋይ ጓሳ ስለ ዝኾንኩ ንስኻትኩም ከዓ ኣብቲ ሓደ ወቅት ህሉ ሓላዊ ዝተባህለ نفسه بعد قويتنا من هنا يسكت شيء سلسلة قويتا كم بحاجة كم زيرو بحاجة بلوكم على له إذا أبدأ أنا أتوم كلمة الموت كلاتهم وحالو تنسرق تنيوم من الناس شيء يوم ما نيوتهم ترى يقولوا نادو أبناء تحت فريساوي على السرينا مهراني ونيروم نجرجن نعم ترى يقولوا نيروم بنتهزبي منهم أقواسي وينبون وقادا صار يهودلو نيرو نسوم بس عادتهم كتنكفوا زي كلو نتهز بكن كبيدن مسوارو زي بيشون أبكسانو يسكمو نيرو حجون كم تهرش كريستوس واسع وينو بجاب ذهب هيوتو أدم مراحتنا حياوة مراحتي قناعات مراحتي كل نجار زخلو مراحتي زمهرو زستمهرو
زأمنوا زتمقوا زنسحوا زغربوا كفونوا كم زلوا بيزار بنارلو سلذي كريستوس من عنينا نعنا أبنت كوينو زغورو كمون نبيات بحالو مرحت نيرو بيهم نوم نبيات كعا مريحون كل نجار أبدهنا جبتو نيرو دهنا نبيات جن استمرت زي كلمة ساعة وانجيل كمان كلون يمهروا بدهريو جن بدهر سنساعة أبي يوحنس مراب أسران حدن كأسر تحمش تزلوا جميرو على أبنت كهونا نقدس بيتروس قدس بيتروس تفكر أن ديها هايلو قدس بيتروس كعا هو ويتاي أنا همزم كركان سراب علها تفلتيها ويتارا عندايلو أباقي حلو حجي كمين مكيو دايزي أنا سبح وانجيلي أنا من بيت بار حلو تباهيلي بيتروس تباهيلي تواهيلو بيتروس كا حلو سلس تباهيلي نتوقع حلو زلوهم أمونات حدرا اندهاية كهاريات جميلكا سب حجي السلطان نايتالي تكريستياني كاهن يكون دياقون يكون نفك دياقون يكون أنا قنستيس يكون مزمر يكون حلافنت نايقوس النت هزبي بيت باقال تشمي تابي تكريستيان ذهبتو حلافنت كهلو ألو كلنا حلافنت عنا ديقنا سيكا نخسو سيفا العتقني ديقنا كهنت نفك ديقنا أنا قنستيسنا سلكا يكون اللوسة تماهيكا حالران هزلو تحلو تماهيكا مهيلكا تقبلكا يو الله كالوات جن بعلم بفين زبلهم كم دليتهم غيرهم نتقمهم من ناقد نخغورون تهزبي نحنا ممهراننا بلو سخا مملك الله سلذي تزمت الله مالت مو كريستوس من عنينا أباقي أي حلو يلوه بجنبه كلايون تفكرني لي حلو هو قويتا يفكرك إلو مع إياوتا يبلع إلو سالساي تفكرني لي مسبلوغن قدم سلسة قدي حلو ونيرونديو ويلاي لا قدم حتى قدي يذكرني كمن فرحة ويتاي أنا بمذكرك نسخة أنا تفلتها سلسة سلسة قدي مسك حلو ونمرمو بزي دهون يخون سلك عدتا دهون يخون زحتى نزللو تدرجة وهايون ويتا نسخة كل تفلتها أنا بمذكرك كون تفلتها إلى بسم الله شلو ويتايس دما نتي فقري متعارف غيو شوم إذا دما نابتك أزوجة بعمقي كما غيرو الإلكا نابسفرو حاتمكا الإلكا نابسفرو كنت ملتو أي بلاشوني أنقو بروري وركيو أبتكان توريبو مسيو حتى كريستيانون أنت دا عبديلو تنسيحو كريستيان كوينو إمو زركب مو متى عالم إيقوره ثلاثة ساعة كم مسبرو اتقداماي نابل الهواريات شو مويبل اتخلاي قبل سبعان أرضيتن شو مويبل اتسالساي
أباجي يابل زين عياوت يابل أباجي يابل عياوت يابل عنديو السالسة يقول السالسة شدوش تقدسات هالستن نقول مؤمنين نقول أمانين كحلو سلطان هبو أما جوز تجينا أبزم من الأسر كاو سماي تأسر خونيو أم فتح كاد ما سماي فتح خونيو إلو أبكار ولا ترينا نسخة غيرها أبز دعوة يا أرمان بيتكلم كهان سائر إلو كوحي يتروس تبعي له ذا يتكلم يا أمن تاني أبتم هرت كريستوس أبنات كريستوس أفقر كريستوس إعطى مسيح تعلنا سلذي نحن هنسان من دقنينا توم أمنتي مالك مو نسرع ويغا الله يالما نيتكتاني كانت أي نايسيول أناقل أي حيلوان يوم ولا حجي دفع انت دفع يرون لنا تدفع الله يكون من هذا حجي أكبر بيتساقم يا الله نقر قن أي تفعلها كتستعمل الأمر بيتا كريستيان امنا كتف أي كإلني بتف انت تغون بزمن ديو قد يعرس متأفل بتف انت تغون 7 عامات كومونيست على راشا جيرو حجي اندي عينة كريستنا اللو راشا كلنا نريد لنا العالم زلين تكف انت تغون درقون بوغن جيريو نغتف امنا سبكيت امك كالكيلي مو حجي ما باترياليك انت ولدكا كهنات انت أسركا نساوان تسردكا وتهدر انت قبركا تا امنت كتأف ايتلئلنيا مسارتو نتأمنت مدفع تباهي يتقبر منياتو واسا انت توقعي وتنواقع يبتناي سلذي أنا قلتي ولا يماسن وانيوم أي ناوط وانيوم أي حيل وانيوم سلذي كم زين مسألة امنتي هي منازلو أما عبتي زينا على مسارات تسريتنا امنتنا هنقبل عندما له نولاوي زمت عاوز تعلم بالقدوس يعني حلاوي ناب عالم زمت من ينتهينا نجابير ودون قالون فنو رياك فنو برهانك عسى هايلك እንዳበላህ እንዛራረብ ቀኒና መኑ ኃይሉ ቅልጽሙ እደ መዝራእቱ ዝኾነ እግዚአብሔር ወልድ እቲ ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ ንሱ እዩ ኖላዊ ዝተባሃለ ቅዱስ ዳዊት እውን እግዚአብሔር ጓሳየ ኢሉ አንተ ወይ ነግረውኩም ነረ ጓሳየ ኢሉ ይጎለል የብለኝ ኢሉ እቲ ቀንድ መልእክቲ كم تقالوا أم حلوة قدر دمسوها نسمع دلنا بمن قد نخيد دلنا إذين عنا زقدة في حتويو أم حلوة أذينا دلنا من ياتو أبت محبروا لنا كريستيان نبال كريستيان تبالنا نقر بمن تاينا ها بمنتاينا ها كماي كريستيان لبلنا قدام بتمكن كريستيان لبلنا قدام بتمكن بهذه تمكن انت عايز سأل عبتي مستتمعنا انت عين هنقبل لنا امناتنا صنعك خون اجي سلمقا قيت قلاطة بنيم دمسوان كما يجب كأمانة أما رقص لأمانة تتمقن ديدبل تبل الزارو لك عملوا بارقص مهنياتو هاريات عبد السمر النورو أحزاب عربي مملكة تعود نيرو أحزاب مالك منهم أملاك زي فرطو عالم بخوم ياتفتي راح نهجي ساينس سبنتين يرده هبين يرده حسخان يرده دلو اليوم عربي يبقى أتوم مملكة تعود كا مثل الإمام أبت مثل سوديو اللي أملاك يلوم الجابير قريبهم الجابير أبت مثل لويت أمه أملكوت الجابير كيرهم
أبتاع على تزال دما بجكاي كلا أملاك أيها اللغة أي تسجد اللومون أنا قلنا أملاك يدمن بفعله سلذي نأملاك النتو أقنيهم أدم منافق عند بالغا أبتمنت يوم بوسيو أيوداويان نيرو منافق زيتي أيوداويان مالت أمنت الجاير زلوا ግን ነትና ክርስቶስ ትምህርት ሊያሙ ክርስትና ሊያሙ ሳብዱ ዘለው ሕጂ ነዚኦም እዩ እኔንኩም አጥምቆም ዝበለምበር ወደ አማኒ አይጠማም ዝብን ጽሑፍ ወላ ሓንቲ ቃል አይትረጉን ይኹም መጽሐፍ ቅዱስ ኩላን ተገንቲልኩም እኳ ደኣ ነቶም ህፃናት ናባይ ይምፁ ግደፍዎም መንግስተ ሰማያት ተኸምዚኦም ናመሰለትያ እንዳበለ ክርስቶስ መንግስተ ሰማያት كم هسان كون كان تزي تقبل كايا قاطوا يتريني خاطر سلازي بهزانتنا تطميغنا بدحريون تايز ختلنا تمهرتي بدحري تمهرت تايز متنا مسفلتنا دما امنا مسامنا تايز متنا قبري خرستنا سخا صوم صلوت مصوات فقري تحتنا اغلغلوت كل زي مسوته تاحيزو يمتص امه سلازي ابتي كريستيان كمهانا بزين الله سلازي كريستوس معار نلوم كم يوم نامسول كريستيان كحلو يمصيمو اقوم تلينا بطعم صمو انا غنا مؤمنان نايز العالم هيوت كرهو سب كوينه مصافو كريستوس نحن نايز العالم هيوت من تنركب سب كوينو مسئ أبتربيت إساياس معراف 53 نحمامنا صورة ندخلنا قاعدة سكمة كله سأجمنا نوصعنا يبي من تانا يتمسكلو يبي نزي من تانا مسكلو على كريستوس نحنا غير تاين ببرالنا إتحياء باسا هيوت بالجواقعو إحليبو يهب مالك السويت مسكل معالي إتوانا زي كنا جنا إذا نبغي تريدو سلا زي كنا مع العصر يومو تقولا أنت مثل أنت رأي إذا نبغي عادي بوني حدم أنا نبغي أي يفلتن إيه نساتو نفلتاني يمن نسو بركز يفلتن نايو نحن آخر نفلتورو أنت فريق نايو به أنت فريق نايو كن أزيو كندا يسناي نسمو أنيو منياتو نسو سلا زفلتنا نمدحنا كالقدس دنجل مريم سغانا لبيسو مسواعتو كوينو كمغزات اليابلوس حارة أودينا إمو نزي قواسا نفساتنا منحاني نفساتنا جمار ابنتنا قدس سبو قريسو ذهبنا كور دمو نفسيسو حاجاتنا الدمسسلنا بخميز ولا ملكة إنا انفلتو سبودن بلعلنا دمودن ستلنا ويسي أنا جنا بتحكون أبي بتحيون لنا خرجوا على الجابيرة معدينا نريل لنا سلذي أتوقع سنة بعد أبزي نهري واسانا نفلت كوينا أتوقع سانا دبلا عندي ستة نقريب لنا من ياتو واسا نسنا باقي أبلم شغال أبطري ماين وسيدو يمقبل يسبعة سبعة ستي سجاني مقب قربتان يخدل نحناون كوم مهير رو دو بتوم قاسر نبهان مهيرنا أستمهيرنا دو أبسقون دو منابتهنا لنا ويس راح سبعة ناستنا سجلنا بلعنا إن النبر زلنا هذا قرم نخانة وقسا لمراحتي على سكيل تضحي كله
كم زبل قال እግዚአብሔር መጠን ይብልኝ ይስከር አታወድ ሰብ አብቶም ጓሶት እስራኤል ተነበየ ንመራሕቲ ይዛረብ ዘሎ አብቶም ጓሶት እስራኤል ተነበየ ነቶም ጓሶት ተነበየሎ እግዚአብሔር አምላክ ከምዚ ይብላሉ ኢልካውን ንገሮ ነቶም ንርሶም ጥራይ ዝጓሲዩ ጓሶት እስራኤል ወይሎ አቱም ጓሶሲ ነተናባቂ አይዶ አይኮኑን ዝጓሲዩ ነትስቡዕ ትበሉ ጸምረት ክደኑ ነትሰብሐት ሓርዱ ነትመጓሰግና አይትደልዩ ንዝሓመቓ አይበታዕኩምዎን ንዝሓመመት አይፈወስኩምዎን ንተሰብረት አይዘነንኩምዎን ንተባረረት አይመለስኩምዎን ንጠፍረት አይደለሁምዎን بحيلن بترن لا بذاكمون واسع سلزين برن فهبلا نقولهم عربيت مرور كعب بالأخونا فهبون بلا أبغى أب كل أخرانن أب كل نقوحتي قرباتن تبارنا أب كل زبان مدري فهبلا قدام زقبر زدلين كع يلون ስለዚህ አቱምባሶት ቃል እግዚአብሔር ስሙ አነ ሕያዌ ይብል እግዚአብሔር አምላክ አባጊያይ ተዘሪፈን አባጊያይ ከዓ ንሁሎም አራዊት መሮር ብልዕ ኮይነን እቶም ጓሶተን አይነበሩን ጓሶተይ ግዲ አባጊያይ አይገበሩን እቶም ጓሶት ንርሶም ጓሰዩ እምበር ነተነባጊ አይጓሰይውን እሞ ስለዚህ አቱም ጓሶት ቃል እግዚአብሔር ስሙ እግዚአብሔር አምላክ ሲ እንሆ አብቶም ጓሶት እጥልቃለሁ አባጊያዬ ካብ ኢዶም ክደልየን እቶም ጓሶት መሊሶም ንእሶም ከይጓሲዩ ጉስነት አባጊያዬ ካትጎሚ ድሕሪዚ ቀለቦም አይሆናን ድማ ካብኣፎም ከዓ መንዚአ እየን ይብል እግዚአብሔር ጓስ ጎይታ ሰራዊት ስለዚህ ናይቲ ህዝቢ ሓላፍነት ካብቲ ካህን ይዝውሰድ ምክንያቱ እንድሕሪ ብዝግባእ ዘይጓሲዩ ብዝግባእ ዘየገልጊሉ ብዝግባእ ንኩሉ ከከም ዘድልዮ ገይሩ ትምህርቲ ሂቡ ንሕሙም ተደይበፂሑ ንፅጉም ኣብ ፀገሙ ተዘይካፊሉ ንዝንሳሕ ኣነሲሑ ንዝተሸገረ አረጋጊው እንተ ዘይከይዱ እግዚአብሔር ናይቶም ምእመናን ደም ካብቲ ካህን እዩ ዝደልዮ ስለዚህ ኣብ ሓላፍነት ስለ ዘሎ ንሕና ኣብዚ ምዝራብ ጥዒሙና ዘይኮነ ግቡእ ስለ ዝኾነ ሓላፍነትና ክነውርድ ኢና ኩሉ ግዜ ንምእመናን ኣስተምህሮ ወንጌል ንህብ እሞ እግዚአብሔር አምላክ ካብጉስነቱ አይብለና ባዕሉ ጓሳ ሆነና ነቶም ንጓሲ ኃይልን ይርታዓትን ጥበብን አይምሮን ይቡ ነቶም ንጓሰኻ እግዚአብሔር አምላክ አብደምዩ ክንከውን ቅዱስ ፈቃድ ይሁንና ተነሲና ስጉበሊና ደሙሰቲና ፍጹማን ክርስቲያን ክንከውን እግዚአብሔር አምላክ ቅዱስ ፈቃድ ይሁን ሰማንያ ቃል አምላክ አጥንትና ሀገሮ ስለ ቃላቱ ተመስገነ ይሁን ነገር መንገድ ሐበሬታ ከበኩሜ ከምሎም ሰንበት ሕሙማት እንተለውና ኣብዚ ምፁንጎ ጸሎት ሕማን ገብና ቅዳሴ የለን ምክንያቱ ሰንበት ንሶኒ ዘውግሕ ስለ ዝኾነ ልደት ሰዓት 6 ናይ ምሸት ቤተክርስቲያን ክጅመሪው ካብ ሰዓት 6 ከዓ ፍርቅ ለይቲ ጉዳዩ ስለዚህ ብእዋኑ መፂና ልደት ከነክብር ኢና ንጎ ግን ጎሰንበት ጸሎት ሕማን ክንገብርና ናብዚ ካብ ሰዓት 7 ክሳብ ሰዓት 9 ዘሎ ግዜ መፅኢኩም ኣብቲ ጸሎተ ቀሊል ተካፊልኩም ሕሙማት ዘለው መፅኦም ትቅቡ ስለዚህ ብኡ ጌርና ኣለና ምክንያቱ ክልተ ቅዳሴ ስለዘይግበር ሰንበት ገሃድ ስለ ዝኾነ ንጎ ኣብዚያ መፂና ጸሎት ክንገብር ኢና እዚኣ بقبو تردينا كون تسمع قبل تردينا هذا تردينا هذا
حراي سنبت قداسية نقول نايم شيء قداسية سنزلوا مالي سمعوا كنا قررلهم زي دولة وزيادة نقدس مريم مقدس عصرت نقدس مريم عصرت نقدس مريم حموت نقدس مريم عصرت نقدس مريم حموت نقدس مريم أسرع نقدس مريم عصرت نقدس مريم أسرع نقدس مريم أسرع نقدس جبريل حموت نقدس جبريل حموت نقدس جبريل أسرع نقدس جبريل حموت نقدس اللاسي عصرت نقدس اللاسي حموت نقدس اللاسي عصرت نقدس اللاسي عصرت نقدس اللاسي أسرع نقدس اللاسي عصرت نقدس اللاسي عصرت نقدس اللاسي أسرع نقدس اللاسي حموت نقدس اللاسي عصرت مبان بيت جابير يوم يبننا نوامو جابير مباكم يقبلكم أتي بحقوق ذاكمو بجنسي جابير أملاك يسابكم يكون تدالو بيجي خير مسلم قربان انتي وسكن كانوا ربع الجبرنا جابير نقول حماد دلوهم دلواهن دلونا مسينا بزي كلنا تاكيم لنا دي صلاتك أنديلو مسينا صلات نقبرمو تقول حماد كعب حماد هذا مستير يسوع كبار أنديل تبعين يسوع الذي أسراره المحجي أنا متك ديفني واي جيرنيره أبلون جيرنيره أو المكاريس كان تبع الجيرو ولا نيرو حجي ألونات زيتي الذي سبب يبنى زيتي نقولكم أنا حملني على أمريكا نقولكم لعنا حديكم أبيكم رجعهم لومي وبزح مدرتي بالليل كان عمل وداع سلزلوس نقول سب كذكر سلزلني نه عمل كله حسابنا هنحسو نه بالنا هنحسو ونياتو عمل تزخاخر انت هنا كن رجون أنا نكت عمل نترس عمل تاكل جلس لزلهم دحتي أنا تاكل غيرها يتم خالو شكر سلزخون تزلنا قبوناس قلتي فينا خلنا نصفف صبروا نحن هون تابع تغسياون جنزل عتاقول له هلو يتي سرعهم خيس لزغل سلزلنا عمل عمل خفريت هو نخمد تحساس تخلين تايزو زلو بزح جزء سباسي دونيشن ويدما هي بيلهم أو حتى قال ملا يوم سيوم حجي متى ما بزي أموت أو كنا ندلي كدمة ممسون تخلي سلزم الكتو ناي نبرة قداي سلزخونة سلزي إدلي نادي أدلي نادي سؤالنا كنا نقبل زلنا مخياتو نحري ومبر لكم ومبر تتوهي الحجسي منابر بتعم بزحون أبراهيم وأولاد تتوهيلهم كمتات كان حدا نجرات اتختم صوص دليو هي مجمريا نتي نايبورد أبان نتخلي تنقرومو سلزي اتي زلنا ستايريو زلنا وجدات ريو وبس تغيره ويزيخ مسألة عشان نايل متان كوسن كم قبر تزحشي غني عسعود عمتك بسم آبن والدن منفس قدسن الأملا آمين ميكانيهم سمك زابير أملاحنا خبر نستمسكنا نكون عرف عندنا زلنا عرف شعات وانجيل انتاي وانجيل لوكاس معرف شعات كجمر كله انتهر جمير له نعسر تخلق هواريات كلكم كله يكون تايل اليوم تهيب اليوم كهبو سلطان هابو ما يكون يبوامي شرو كيفكم انكست أملاك سباهو عمات كابوسو يلو أغان انتخاخوطو ليهوام السوم كيدوم دهريو لا يغطر
كلتكم ولا حنتي تمالو كلت خدان زلكم حنتي تمالو حنتي تراي تدلاتكم بتري أبيتكم هذا طيب لغوتا يتحازو تغمدي كلايم كده نتمالو زين يلو سديدوهم شو راح نطلع أفتقدوا أفتاز تقبلتكم سترا أبا تقولوا أبا أحضروا أنت ليه تقبلتكم ك أما هم نكيفكم نمسكرنا تعدي يعرفكم ما وصيلهم هريوز قلت أنت يدلنا هنا بس بزعباز نقدر سميعه زعبا بويتا سميعه أنت يسميعه زعباز بويتا هو زنو مسميعه أيكونه أتسبب زنا يرو مالته أنت يوم تنزلون يرو زنا بمن يوم تنزلون يرو يوحنس إلياس هذا خاطم عبيت النبيات خاطم نيكلن أنسيو إلى من هذه هيرودس نجرموس لذي يوحنس تجروي سيف وي لازم زعواز خلت إلى النيرو شعوب ويتان تجرو كمان لي صوم يزبل شعوب قبلي لا أخو مستملسو كل زجبروان تجرو نجرمو نجرمو حيزو نبي ديو حيزو نبي كيلو نبسمو بوتاريس نبي تسايلا سمو زبالة بوتاحيزو كيلو تايلو نقرب جمنيوم زعما من استابلاخ نكرون حزبهم مسكده ناو هادو فريقهم سبع سعيبهم مايو يكون لدحريو ماتيو شرعو مسرايو اكيبون تاكيرو زعما من استابلاخ نكرون وانجيل يكون كاريس مساطات لالنتايلو حمام كابزلوهم دما فوزهم اذا قبر وعيلو مسي مسيه حنتي نتم هوارك حيتو تيرو حيتو سامع حيتو تيرو حيتو ويتان تايلوهم استم هوارك تايلوهم مسيهم مريت مسلهم እዚ ህዝቢ ድማ ኣኻንዎ ኣብ ዘሎ ኣብ ጎደቦታት ከይዶም ዝብላዕ ረኺቦም ኣብ ውሕዶር ኢሉ ወይታ እንታይ ኢልዎም ንስኻትኩም ሃብዎም ኢሎም እሶም እንታይ መሊሶም ንሕና እስከድና ዳ ክንገዝእ እምበር የብልና እንታይ እየን ዘለዎም ሓሙሽተ እንታይ ሓሙሽተ እንጀራን ክልተ ዓሳን እየን ነይረኖም እዚአን ንመን ኮና ሽዑ እንታይ ኢልዎም سرعوهم ببخندي بب 5 فلايوهم تباهيلهم مستفلايو لازم حمشته يران كل عسان باريمو حمشته شعوم ابلعوهم كلهم ساقيبهم اندي ترخوا يوم 10 تخلت مسابات ريفهم يحريو قصيلو هاي كيدو كلهم بلعم ساقيبهم يحريو شعوب بزعبة أمنت بيت روسي تقصب كابو أبتي تسمو بوتا وسيدو ناس اللي يقولوا مسون يرم مسمكا كما يقول مش ناس اللي يقولوا مسون يرم شو الحدو حاتيتوهم فين سب والسب نادي برويلو عندهم سوم دما إذن نام يرلو سبز أحا زروا نجيرمو سب زبرا مالك يا ما هنس بزلوا يوحنس يو إلياس يو كابتن عبيد النبيات نابرو نجيرمو شعوب انطلاب بيلو تايلو سغاتكم كا من تبلوني فلا دلو يكون كابتن حزب كابتن ساعتن فلا دلو تمام صو تايلو من اللي سمرو اتروس من اللي سو ازين اي املاح تبو إلو جهاتكم كريستوس مالنتي مالتي كريستوس مالنتي املاح تركم كريستوس تي مالتي مدهاني مدحاني أنا يسوع كان أي مالته ترجم يلو
فوزي صبو من هاني عالم كنتاي أسماتو يا كنا أماني الكنتاي مالتي لا خمسة مالتي ስለዚህ ሓንቲ እንታይ ካብተን ኣስማት የተገሊፃ ኣብዚ እንታይ ኢሉ ናይ እግዚኣብሔር እቡ ቀፂላ ጎይታ እንታይ ኢልዎም ሽዑ ገንሖም ተኾይኑ ገኒሕዎም ማንም ሰብ ከይትነግሩ ኢሉ ገኒሕዎም ንምንታይ ብድሕሪኣ ትምልስ እያ እታ መልሲ እንታይ እያ ትብል ኣብኡ ኩሉ ወዲ ሰብ እንታይ ክገብር ኢሉ ብብዙሕ መከራ ክሓልፍ እዩ ኣብ ኢድ መን ክወድቕ እዩ ካህናትን ሊቃውንትን ይሕሊፎም ክህብዎ እዮም ኢሉ ሽዑ ዝቕፅል ኣላ እንታይ ኢሉ ሳልሰይቲ መዓልቲ ቀፅልዋ ሳልሰይቲ መዓልቲ ድማ ክትንስ እዩ ንኺድ መፅሓፍ ሒዝኩም ዘለኹም ቀፅሉ ወዲ ሰብ ብዙሕ መከራ ክፀግብ ብዓበይቲ ሊቃውንቲ ካህናትን ፀሓፍትን ክናዓ ክቕተል ሳልሰይቲ መዓልቲ እውን ክትንስእ ግዲ እዩ በሎም ንሳቶም ድማ ሽዑ እንታይ ኢልዎም ዘድሕረይ ክስዕብ ዝደሊ እንታይ ቅድሚ ኣላ ነብሱ ይቕበፅ ቅድም ንዓይ ክስዕበኒ ዝደሊ ቅድም ኣንነቱ ይግደፍ ብገዛ ርእስኻ ትስዕቦ ነገር ኣይኮነን ማለት እዩ ንዓይ ክስዕበኒ ንሕዳ ደሊኻ ክርስቲያን ክኸውን ንሕዳ ደሊኻ ቅድም እንታይ ግበር ካብ ኣንነት ውፃእ ኣነ ትብል ቃል ኣጥፋ እያ ኣብ ነብስኻ ምክንያቱ ብዓቕናትካ ስለ ትገብሮ ብድሕሪያ እንታይ እያ መስቀሉ ኣብ ክንደይ ኣብ ፀጥ ፅባሕ ኣብ ፀጥ ፅባሕ ምክንያቱ ሰይጣን ብብዙሕ ፈተና ስለ ዝፍትን ማለት እዩ የልዕል እሞ ይሰዓበኒ ኢሉ ድሕሪያ እንታይ እያ ዝቕፅል ነብሱ ክድሕን ዝደሊ ከጥፋ እዩ ምክንያቱ ንምንታይ ነጊርዎም እዩ ተጠንቀቑ ኢሉ ምስ ነጊርዎም ከይትነግሩ ንምንታይ ሕቶ ከምፅ እየ ክርስቶስ እመን ወይ ክሓድ ኣብ ዝበሃለሉ ግዜ ሓንቲ ሕቶ ዘላትካ ወይ ኣሚንካ ወይ ክሒድካ ክትነብር ወይ ከዓ ኣሚንካ ክትመውት ኣብኡ ደረጃ ተብፅሓካ ብክርስቶስ ምእማን ንባዕላ ኣብኡ ደረጃ ተምፅእ ዘላ ማለት እዩ ካልእ ትርጉም ኣለዋ ግን ቅልል ዝበልቲ ዝበኩም ዘለኹም ነፍሱ የጥፍእ እዚ ምእንታይ ድማ እንታይ ዝገብር ነፍሱ ዘጥፍኣ እንታይ ክገብራ እዩ ከድሕና እዩ ብኣይን ድሕርያ ትቕፅል ብኣይን ብኣለይን ዝሓፍር ወዲ ሰብ ኣብ ምንታይ ብግርምኡን ካልይቲ ብግርማ ኣቡኡን ሳልሰይቲ ብግርማ ቅዱሳን መላእኽቱን ዝመፃሉ ግዜ እንታይ ክገብር እዩ ብኡ ክሓፍር እዩ ስለዚ ሓራነ ግዜ ፈተና ይኮነና እዩ ሂወትና ንባዕሉ ኣብ ሕብረተሰብ ክንኣቱ ከለና እምነትና ትፅረፈሉ ግዜ ኣሎ ኣይ እዞም ኦርቶዶክስ እዚኦም ኣይ እዞም ካህናት ናይ ኦርቶዶክስ እዚኦም ኣብ እምነትና ኣታክ ንግበር ኢና እንታይ ዓይነት ሪስፖንድ ንገብር ሽዑ ከምዘይኮንና ዶ ጥበል ኢልና ንሓልፋ ኣብኡ ትመፅእ ሓደ ግዜ ፈተናና ኣብታ ክትህልወና ዝግባእ ክንምልሳ ኣብ ዝግባኣና ግዜ ንእምነትና ዲፈንድ ክንገብረሉ ኣብ ዝግባኣና ግዜ ከምዘይኮንና ንካልኦት መሲልና ንፀቕጥ ኢልና ንሓልፍ ኣለና ኮይንና እዚኣና ንሰግራ ዘለና ማለት እዩ መጨረሹ ንቐፅል ይጎይ ኣለኹ ምክንያቱ ምስቲ ግዜ ከይድለ እዩ ትሪእ ሰጊደ ኣለኹ ሰብ ከንኩሉ ዓለም ረቢሑስ ነብሱ እንተደኣ ኣጥፍአስ እንታይ ይጠቕሞ ዓሰኪረ እያ ትርኢት የሱስ ከም ተለወጠ ድሕሪ እዚ ዘረባ እዚ ኣብ ሰሙኑ ኣቢሉ ይኸውን ንመን ሒዝዎም ደይቡ ጴጥሮስ ዮሃንስ ያዕቆብ ናበይ ሒዝዎም ደይቡ ናብ ጎቦ ደይቡ እንታይ ክገብር ክፅሊ እንከሎ ንሶም እንታይ ገይሮም ነይሮም ኪሶም ነይሮም ኣሎ ብሂወትና ኣይኮነ ኣብ ምድቃስ ኩሉ ሻዕ ዘላ ካብ ፀሎት ምርሓቅ ማለት ምድቃስ ኣብ ሓጢኣት ምህላው ምድቃስ ብኡ ተርጉሞ ጎይታ ክፅሊ ከሎ እንታይ ገበረ ትርኢቱ ተቐየረ እንታይ ኮነ ዘንፀባረቕ ፃዕዳ ኮነ ክልተ ሰባት ተገሊፆም መን እዮም ሙሴን ኤልያስ ሙሴን እንታይ እዩ መወዳእቶም እንታይ ኤልያስ እንታይ ዝገበረ እዩ ነቢዩ እንታይ ዝኾነ እዩ ግን ዝሞተ ድዩ ወላ ዝዓረገ እዩ ዝተወሰደ እዩ ኣይኮነን ብሂወት ዘይሞተ እዩ ሙሴ ኸ ዝሞተ እዩ ስለዚ ካብ ሙታንን
كابياوان يأتيو مالتي يزرارب نيرو ጴጥሮስ ተሲዩ ጎይታን እቶም ክልተን ተራእዮም አይኮነ አው አንተ ፍሪዋስ ደለክ ነገር አላ ምክንያቱም አባና ኦርተን ኪፎማ ያለው አንተ ወይ ሙሴን ኤልያስን ሙሱ ተራራቡ ነበሩ በምንታም ተገለጸው በግርማ ተገለጹ ይዝበል በግርማ ተገለጹ ኦርቶዶክስ ቤተክርስቲያን ተታምን መስለኩ ሞት ናሐለ ክርስቲያን መስለካገር ነው ስለዚህ ሞት ተሰብስ ህይወት ወዱ ማለት አይኮነ يقصر يدلو كله فيزنا هيوت يقصر على مالته ስለዚህ እዛ ማህበር እዚያ ምስተር ዓለወይት ምስተር ሰማይ ዘላ ማህበር ርክባልና በምታይ ንራኸ በጸሎት ንራኸ አማላድነት ንሎስ በጸሎት ንራኸ ስለዚህ ሓደ ካባና በቅድስና ምዝማውት ጠፊው አይነብለው ነው ተናሉ ሆይኑ ይይዝሎ በምታይ ንራኸ ምሱ በጸሎት ከም ጎይታ ምስመን ዘራረባሎ ምስቶም ዝሞቱ ሓደ ዝሞተ ሓደ ድማ ዝተሰወረ ስለዚህ ሞይቱ አይሰምዑ ኮምደገኑ ዝሉም ጀም ኩሎም አብዘለውዚ ኮይም ዝሉም ድምነት ሞይቶም እዮም ከመይርኩና ቦም ዝጽልዩ እናሃተና አምን አይሞቱን ህያዋን እዮም በምንታይ ንራኸ ምሶም በጸሎት ንራኸ አውና እንፈላለ ግርማ ማተገል በዛባት አብ ኢየሩሳሌም ዝፍጸም ዘለዎ እንታይም ዘራረቡ ነይሮም ከ በዛባ አብ ኢየሩሳሌም ዝፍጸም ዘለዎ ነገር ሙሴ ማዕስ ሞተ ኤልያስ ማዕስ ተሰወረ ዛባ ኢየሩሳሌም ድማ ድሕሪ ክንዲ ዓመት እዮም ጎይታ መጽኡ ድሕሪ ክንዲ ዓመት ድሕሪ ክንዲ ሸሓት ዓመታት ከመይ ገረም ፈሊጦም ዳሞይቶም ኮይኖም ዘይሰምዑ ዘይሪኡ ዳኾይኖም ግን ብዛዕባ እንታይ ዘራረቡለው ብዛዕባ እቲ ዝመጽእ ብናይ ኢየሩሳሌም ነገር እትፋእ ኢየሩሳሌም ናይ ጎይታ መስቃል እዩ ዝቕፅል ብድሕሪ ስለዚ እዚ ነገር እዚ ብምንታይ ፈሊጦም ሞ ሕዳኢልና ህያዋን ምዃኖም ይገልጸልና ማለት እዩ ጴጥሮስ እቶም ምሱ ዘለዎም ግና ድቃስ ከቢድዎም ነበረ ምስተባራበሩ ግርሙውን ክልተ ሰባት ድማ ምሱ ደው ኢሎም ደው ዝበሉ ነይሮም ሽዑ ጴጥሮስ እንታይ ኢሉ ሰለስተ እንታይ ነበር ኢሉ ሰለስተ ዳስ ንስራሕ ሓደ ንመን ሓደ ንዓኻ ሓደ ንሙሴ ሓደ ንኤልያስ ድሕሪያ ትቕፅል ቀራራ እንታይ ትብል ድሕሪያ ትቕፅል ኣባኸላ እቲ ዝብሎ ይፈልጥ ኣይነበረን ኣብ ምንታይ ነይሩ ኣብ ድቃሲ ነይሩ ኣይነበረን ኣብ ሃለው ሳድና ንብለና ዝብሎ ይነበር ኣይፈልጥን ነይሩ ኣተፍተፍ እዩ ነይሩ ሽዑ ልክዕ እንታይ መፅኡ ደበና መፅኡ ከብሎ ኣብ ደበና ከኣቱ ከሎ ፈርሁ ይብል ኣይኮነን ሽዑ ድምፂ ካብ ደበና መፅኡ እንታይ ዝብል ድምፂ ፍቱ ወደይ እሱ እዩ ንዕዑ ስምዕዎ ዝሓረፍዎ ወደይ እዚ እዩ እሞ ንዕዑ ስምዕዎ ዝብል ድምፂ መፀ እቲ ድምፂ ክመፅእ ከሎ የሱስ በይኑ ረኸብዎ ንሳቶም እውን ዝቕበሉ ሽዑ ነዝረኣይዎ ነገር እኳ ንሓደ ኣይነገሩን ፅባሒቱ ድማ ኮነ ካብ ከረን ምስ ወረዱ ብዙሓት ህዝቢ ተቐበልዎ ካብኡ ርኩስ መንፈስ ዝሓደሮ ቆልዓ ኣብኡ እዩ ዝረኽቦ ምስ ወረዱ ብኡ ምስ ሓደ ሰብ ይራኸብ እንታይ ዝብል ወዱ ሓደ ወደይ ንሱ እዩ መንፈስ ይመፅእ እንታይ ይገብሮ የንቀጥቅጦ የጋጭዎ የውድቆ ይቐጥቅጦ ብሕሱም ድማ እንታይ ዝገብሮ ዝብል መንፈስ ይሕዞ ብኡ ይብህርር ፈንጥራዕራዕ የብሎ እና ዕፈሮ እና ቀጥቀጦ ብፃዕሪ ይሓድጎ ይብል ሽዑ ጎይታ እንታይ ኢሉ ድሕሪ እንታይ ኢልዎ ምሱ እቲ ሰብኣይ ነዚ ወደይ ናብዮ ወሲደዮ ናብ ደቀ መዛሙርቱ ካ ወሲደዮ እንታይ ግን ኣይገበሩ ክሕውይዎ ኣይከኣሉ ሓይል ስልጣን ኣይነበሮም ስለዚ እስኻ እንተሕወኻ ይዎ እዩ ዝብሎ ውሽን ማለት ተሕውዮ ኢኻ ኣይኮነት እሶም ስለዘይከኣሉ ሲ እስኻ እንታይ ተገበርካ ተሓወኻ እዮ ስለዚ ጎይታ ካብኣ ከላ መልስ መሊሱ እንታይ መሊሱ ጤና ንወለዶ ይሞ ሰማዓሳ ማእኸልኩም ክመላለስ እንታይ ወዱካ እዩ ወዱ መሲ ልክዕ ኣብ ቅድሚ ምስ መፀ እንታይ ኮይኑ ከንጠራርዕ ኢሉ ኣይኮነን እታ ሽዑ ንመን ገሲጥዎ ነቲ ርኩስ መንፈስ ሽዑ እንካ ወድካ እዩ ነቲ ቆልዓ ናብ ኣቦኡ ሂብዎ እታ ኩሉ ሓንቲ ቃል ተዛሪቡ እንታይ ኢሉና ሃዋርያ ወዲ ሰብ ኣባኸ ወዲ ሰብ ኣብ ኢድ ሰብ ሓሊፎም ክህብዎ እዮም ነዚ ነገር እንታይ ግበሩ ኣብ ልብኹም ኣቐርቦ ኣብታ ፅሕፍቲ እዚኣ ኣብታ ኦልድ ቨርዥን ሕዳር ኢኹም እንታይ ዝብል
ود سبب سب وهابي أمه استخدمكم نزنا جرزي أذانكم أتو ويزبل أبدا حدث مسحف ذلك كتان الداري عندما أبلبهم عقار ويم سلزي نابود نفس بحديثهم هو يوم زبل قال أشعت الجمال لا يكونه كاو قد سيرو زعبات زربات يستوعبون كي حتى ود ما أنت يكونه فروه سلزي سقيلهم حليفهم ما مالتي كابودنا زعبي ماني وشرط مسيح تك بحر جميرهم أنا رأي عبد السخاء أبي أب من قست أملا أب سندرزي كنا نقول أب سمايسي أنا رأي عبد بحر جميرهم معلوم أنتوا أنت يدوم نيرو سعبان زدلي ها نو قدم زعب نفسه يغلط سلازة أنا الناس بحر نكري لين مالتي سام قد جميرهم تملي سام نفتح كلامهم ها أنا رأي عبد السخاء بحر جميرهم وإذا أنت يدوم سلام لبهم فليتو تاكل حلو قرعة ما أخلهم دواب بيلو تاكل جميرو ها نزو قرعة استقبله معي استقبله دما أتزل آخرني أبوي كان استقبله سلازي ها كواخاتكم عبي خاول دلي زنا أسيز عبي إلو حصار ملسي سلو السم كياتوس دروبو تاخذ فتينو قومينا حد كذي أبس لزلنا نتوما بدك زلوا وين نفرد إحنا نبعلنا متاونا زي متاونا نوات على طريق أو إنا أب درجة نزلنا ولا إحنا أول مالتي نعم راح حديث ما نهبوا ما يقرأ يكونن شعو حدا حتم تأمله بسم كاس هجانين تزوج سبارلو تلازم تايلو مسعاب سلازم أبينا مسناس تكبر لنا يوم قدر فينا يوم أنا خديت عبس قدر فينا يوم كل كيتنا يوم شو كنت أنت يروح زي كارا أربكم سي مساهم مقدفوه إلو حليفوه مالزو سامراوانية نقولي تام أقبل كم زابيوه أبزود ما مش أنا شغال مع تعرضوا نقرب خير مع تسقلتوا مالته مع تنسايو سلازي كابتن روزنا برا تمارس نبي قصو خير نيرو قصو نبي مالس يبر نبي يرسالم قصو مالسه خير كرلوجن سبعة الآخرات كدميو نبي نتعدي نفس سماريا تبار عدي سبعة الآخر سماريا أنت هم كيرو نبي يرسالم خير كم زلوا مسبلتو ما بلا بيمو شعرو توم لك مزامر تحريقهم كما يزبل نزل قصصي نزي حيال نبي نولون بو أمرسي كما يقولون فيهم أقبالي أبي وينهم حتى حياتهم من يمتم سلسلة تم كرتة يعقوبن يوحنسن تيم حياتهم نو أو كبيت عليهم تسكيمهم كم تيل يا ساب كلامسي حاوي خاب سما يمتيو زبرعهم إحنا عندما خمرو خنززي لهم نمن أتم سب سمارة ما نمسك في الوام بحاول جرام وجان تايل مليس لهم ودسب نفسات كده حنبر فتحف أي مثلا أبا خلاص تصل كلامنا ناي منفس مخانكم أي تفلتكم ناي محرت منفسي أبا نازلوا إذا جيروني مو إذا أخذ روز بالمنفس يكونه إذا جيروني مو يقرأ قبل الليل يكونه نسبة دلك على يقرأ قبل الليل أفكر وين أتقصد تكرمه كريستنا الداخلة هذا حدا منفس كن حاول العبية يكونه إيه بالكلالات نمشابنا مساء كريستنا يتسرحني أبغى نساتهم كنا نبي يرسالين مخالد قصو أم ببيت كاب كله قريب كان قويتها مسعب شعو لازم سحالفة حطوا حياتهم حالة سبب نزل تايلو كسعبك هايلو قويتها كسعبك هايلو تايلو مليسو ها نوا خارو قدا قدي ها نعواف كا سفران الأول ها نود سبب نروس لله قايا بلون تقدر قبلنا ما يكسعبي له لازم مسعى بزح قال أمين سعبانه قال أنت حقبل لو حخرج
كبلع كخدم شمت كركب زعبان سلازي قدامي تمرسي افيهم 3 4 يهري نازل قدامي ملسه خمايلو انتايلو تاي ترغمن كسعبني دحري انتاي تمسنات انتاي عيرا نخالد نعو نوخر قربان نعوا السماء محدرنا الاول نود سبنا رؤس العرف الله يبن سلازي تقبر كسعب يلو اما تاسو سلاز فلت خلاي دم حق حيزو تايا نحاد خالد ما بعلو صعبني لو تخالاي انتايلو ربي يقبروي ريكم قال كرب حلو مسل قال انا عتبايلن بيبل نعدل كتبايلن بيبل شعو تايز ولا مودات تايقبرو مودات يقبرو سالسيتي حدا خالد ما قويتايك صعبكا ييلو شد ما متيو دحريو قدم قل بلابيتي نعيك صعبان نزدلين تايقبر تايا نو تعانتو يستزبرنايا نعيك صعباني نفسو يخحد يكونه السلمة نسدرا بيتي سنتخبر كسنابل زقوت نقر على مالت بدحري لحد تمتو نقر على أكونه ولعو سدرا بيت دحري قصو تمتو تاين قويتا ملي سلو عرفي حيزو تاي تقبر سلازو خانكا عرفي تاي تقبر نحن وزي معلش عبرو ريوقت أكونه كما مانتي رسنا نحن أقل كاوزي خان نحن تسكت مترنها خانكا سوات سكاتف ساعات راح يكون كانت سوات خاطرك لازمنا أبزيوم أبربعة بسلسة نتوما دلقاز بقى غير فليو ما تام عرف بزيات ود عرف تشعر زابير كان فعلوا تغزلوا سمون تغزلوا سمون لدس لازمنا حتى يدوناني بتلاقيها تصدر لكن أب عرف عسرته كان فعل زابير رهبنا تمام أننا